السلام عليكم ورحمة الله وبركاته. في هذه الحلقة الجديدة من برنامج الأردن العرب وهي الحلقة 18 سنقوم بزيارة ميدانية إلى سوق الأحد. سوق الأحد هذا سوق عام تباع فيه الملابس وتباع فيه الخضار والفواكه ومختلف الأشياء والأغراض. هذا السوق يفتح يوم الأحد، ويعني كما هو شائع في معظم البلدان أن هناك أسواق أسبوعية وأسواق شهرية وأسواق سنوية وغير ذلك. الآن سنتعرف على أسماء الخضار وهي سبز معناها هو اللون الأخضر، وكلمة سبزي تعني الخضار. وعلى بل هو الفواكه، كلمة فارسية تعني الفواكه بل، بينما كلمة بول تعني الوردة، فبولو الورد وبهلو الفواكه. فنحن الآن سنتعرف على بهل والسبزي الفواكه والخضار. إن توقيت إعداد هذا الفيديو هو في أوائل الربيع. نحن الآن في شهر آذار مارس الشهر الثالث، وهناك بعض الفواكه التي سنجدها متوفرة في السوق وبعض الفواكه التي قد لا نجدها مثل المواسم الفواكه الصيفية. السلام عليكم ورحمة الله وبركاته. हम इतवार बाजार में हैं। इतवार बाजार इस्लामाबाद में, उसके नाम इतवार बाजार क्योंकि सिर्फ इतवार के दिन खुला होता है। ये السلام عليكم ورحمة الله وبركاته. سيداتي سادتي، هذه حلقتنا 18 من برنامج الأردن العرب. في هذه الحلقة سنقدم لكم معلومات عن السوق وعن أسماء الخضار والفواكه وعن نشاطات التسوق بشكل عام. هذه الحلقة من سوق إتوار بازار في إسلام آباد. اسمه إتوار بازار أي سوق الأحد لأنه يفتح يوم الأحد فقط، هو سوق دوري أسبوعي. ولنتابع. दर्जन केला, एक दर्जन केला, 100 रुपए केले, 50 रुपए केले, 100 रुपए केले, 100 रुपए केले, 50 रुपए केले, 100 रुपए केले, 100 रुपए केले, 50 रुपए केले, 100 रुपए केले, 50 रुपए केले। ये किन्नू है, किन्नू गोश्ताबरी है। ये कन्नो है, ये कन्नो है, किन्नू किन्नू ये किन्नू है, बोलो दोबारा। किन्नू, ये किन्नू है, किन्नू। ये सब किन्नू है, किन्नू। स्ट्रॉबेरी 100 रुपए केले, 50 रुपए केले, 100 रुपए केले, 50 रुपए केले, किन्नू। माल्टा, किन्नू किन्नू। ये सब किन्नू है, किन्नू। किन्नू طبعا درجن أو يقولون درزن أيضا 12 قطعة. نحن عندنا أيضا في العربية مأخوذة من العربية دزينة، أو ممكن أن نقول في بعض المناطق دستة. 12 قطعة، وهذه هي وحدة الوزن المستخدمة هنا في باكستان خصوصا للبرتقال والموز. يستخدمون الدرزن أو الدرجن 12 قطعة، لا يستخدمون الكيلو أبدا. किन्नू 2 दर्जन 100 का, 1 दर्जन 50 का। لعلنا قد نظلم الفاكهة الأشهر في باكستان أو حتى في الهند وفي جميع المناطق الحارة إذا قمنا بتقديم بقية الفواكه عليها. أشهر فاكهة في هذه المناطق هي المانجو، فاكهة المانجو، لأنها فاكهة صيفية. تقريبا يبدأ إنتاجها من الشهر الخامس إلى الشهر الثامن، ولها أنواع كثيرة جدا وتعرف بأسماء تلك الأنواع
لكن الاسم العام للمانجو في الأردن هو آم. والمانجو لها أنواع كثيرة جدا. أهم نوع هو ما ينتجه إقليم السند، وهو يعني هو ليس الأفضل، لكن هو الذي يستخدم في العصائر وغير ذلك، لأنه يأتي من الحجم الكبير جدا، أكبر من الباذنجان الكبيرة. واخزة. لا نعم، هو السندري. السندري هو ينتجه إقليم السند. السندري غالبا ليس له رائحة، لكن حجمه يكون كبير. الذي يكون له رائحة رائعة هو الصغير الذي يكون على شكل الدمعة، اسمه تشونسا. عندك التشونسا والدوسيري، هذا من أفضل أنواع المانجو، ويعرف بهذا الاسم، يعني يعرف باسم نوعه تشونسا والدوسيري. تشونسا والدوسيري. وهناك أنواع جمالية ليس لها طعم، وإنما هي جمالية فقط، يكون رأسها أحمر، تسمى مثلا لا الباشا، الباشا الأحمر، لا الباشا. هناك أيضا أنور لاتور، وأنواع كثيرة من المانجو. وأردنا أن نفصل في المانجو لأنه ثقافة هندية بحتة، أو ربما هو موجود في السودان، لكن المانجو الموجود في الهند وفي باكستان لا يضاهى. أول شيء المانجو اسمه آم. ومن أهم أنواعه للطعام للضيافة تشونسا دوسيري وتشونسا. وللعصير يستخدمون سندري. السندري هو الكبير. ومن الصغير جدا أنور لاتور، أيضا هذا طعمه لذيذ جدا سيب. ये सेब है. सेब هي كلمة فارسية تعني التفاح، وفي الفارسية يقولون سيب، وفي الأردن يقولون سيب. أفتح قليلا. ومنها سيبويه يعني رائحة التفاح. खजूर. ये खजूर है. अंजीर. ये खुश्क अंजीर है. अल्लाह कुरान में क्या कहा? अंजीर की कसम और जैतून की और तूर सिनीन की, है ना? ये अंजीर है. कीवी. खरबूजा. बطيخ أصفر. خربوزة. الخربوزة هو البطيخ الأصفر أو الشمام، أو يسمى في بعض المناطق الأناناس، لكن الأناناس هو البطيخ يعني. البطيخ الأصفر. أما البطيخ العادي الأحمر المعروف الأخضر اسمه تربوز. إذا خربوزة هو البطيخ الأصفر، وتربوز هو البطيخ الأحمر أو الأخضر. جبس يعني. الجبس. جبسي. أمرود. ليس إجاز. جوافة. هذا الإجاز. ये क्या नाम है? भाईजान ये क्या नाम है? नकबानी. गन्ना. दो ग्लास बना रहे. दो ग्लास. ये गन्ना है. गन्ना تعني قصب السكر، وهو شائع جدا في باكستان، عصير محلي موجود في كل الأسواق. ويحكى أن أحد المصريين كان بجوار الكعبة يبكي ويتوسل إلى الله تعالى ويقول: اللهم إنا نسألك الجنة.
اللهم إنا نسألك الجنة. فجاءه باكستاني पंजाबी وقال له भाई क्यों खफा है, क्यों रोता है, जन्नत चाहिए. पंजाब में आए वो वहाँ गन्ना बहुत ज़्यादा है. يعني يقول له إذا أردت الجنة تعال إلى البنجاب عندنا جنة كثير. ويقصد قصب السكر. ये खुसरा है. इसमें नमक नहीं लगाया ना. في قصب السكر عصيري دائما يضعون الملح مع أن عصير قصب السكر هو حلو جدا, لكن من أساليب صناعة عصير قصب السكر هو أن يضعوا فيه الملح. لذلك يجب أن تطلب منه 4-5 مرات وتذكره مرارا أنه لا يضع الملح في العصير وإلا سيضع لك ملحا. बहुत मज़ा आ रहा है. ये अंजीर है. ومن الفواكه الصيفية المهمة جدا طبعا العنب. غالبا هي فاكهة أفغانية تستورد من أفغانستان، وفي أفغانستان تكون رخيصة. يقولون 3/4 الموسم في أفغانستان يرمى، لأنه طبعا العنب عندما تقطفه لا يستمر فترة طويلة، وحتى يتم نقله وتخزينه وغير ذلك يعني يتلف. غابات من العنب في أفغانستان في الأقاليم الشمالية، لكن يصل إلى باكستان بسعر غال قليلا. والأنواع المنتشرة في باكستان ليست بتلك الجودة، وهو فعلا ثمين يعني غالي، أسعاره غالية وهو قليل. العنب اسمه أنغور. سبزي أنغور. أنغور هكذا كما نرى في الصورة. ये अनानास है. अनानास مثل اللغة العربية تمام. السلام عليكم. क्या हाल है? ये क्या है? ये क्या है? वो पाइनएप्पल अनानास है. ठीक है, वो उर्दू में अनानास होता है. इंग्लिश पाइनएप्पल. शुक्रिया. आपका नाम क्या है? तैमूर. दादा अबू का नाम क्या है? दादा अबू का क्या करना है आपको? वैसे पूछना. दादा अबू का नाम है साद मोहम्मद. आप कहाँ से आए हैं? हम अरब ममालिक से आए हैं. अरब ममालिक से? हाँ, मेरा दादा अबू का देखा है? नहीं देखा. मैं खुद भी नहीं देखा है यार. नहीं देखा. वो ऐसे 1980 इस तरह फोत हो गया ना. बहुत पुराना दादा. बहुत पुराना. हाँ, बहुत पुराना था. उसके लिए दुआ करें ना. दादा मुझे देखे मुझे नहीं पता. नहीं पता क्या है? पपीता. पपाया. ये شو هذا الشيء؟ مثل القرع يعني هو أو توكرة ولا توكرة تعني السلة أو عربة الخضار أو شيء من هذا. توكرة ولا العتال. توكرة ولا شابر. من الفواكه الصيفية المشهورة أيضا جدا في الثقافة الهندية له تأثير كبير هو الرمان. لماذا؟ من أين نبع تأثير الرمان؟ الرمان في الثقافة الأردية هو رمز الجمال، حتى أن الفتيات الجميلات
يقولون عنهم زهرة الرمان. أنار كلي، أنار كلي. أنار كلي هذه أميرة جل أنار، هي بالأصل قل أنار. قل هي قل الزهرة، وأنار هو الرمان، وقل أنار تعني زهرة الرمان. لكن أيضا أنار كلي هي الفتاة الجميلة، حتى صار اسم أنار كلي تعني الجميلة. يميري أنار كلي، هذه جميلتي أو هذه الفاتنة أو حسنائي أو هكذا. فهي طبعا قصة هندية قديمة عن أي حقبة المغول. كانت حبيبة لأحد، هي جارية لعلها في عصر السلطان جلال الدين أكبر، وانتحرت ودفنت واقفة تحت أسوار قلعة لاهور. وإلى الآن هناك سوق كبير جدا في لاهور، سوق شعبي كبير جدا باسمها سوق أنار كلي. أنار كلي، وأنار هو الرمان، وكلي معناها زهرة، وقل أيضا تعني زهرة، وهي قل كلمة تركية وكلي كلمة هندية. فأنار قلي أو قل أنار تعني زهرة الرمان. مارو مارو مارو. ये चकंदर है, चकंदर, ये चकंदर है। चकंदर प्याज है, ग्रीन ऑनियन। ओके, شو بصل بياض؟ प्याज प्याज, ये प्याज है, ग्रीन प्याज है, सब्ज प्याज है ना, सब्ज प्याज, सब्ज प्याज। ये सब्ज प्याज है। ये खुसरा है, ये खुसरा है। कीरा मो? कीरा, ये कीरा है, कीरा इतने ये- छोटे नहीं है। कीरा है, माशाअल्लाह माशाअल्लाह। कीरा। कीरा है, कीरा। कीरा है। هذا القرع يا زلمه شو هذا؟ यकतीन, गद्दू, ये कद्दू है। ما شاء الله ये कद्दू है। ये कद्दू है। गद्दू। लाल गोभी, गोभी, लाल गोभी, सफेद गोभी है ना। और ये चाइना, चाइना कैबेज। شو هاي بقدونس، شو هذا كله بقدونس؟ بقدونس، يقولون مقدونس سلاري. بقدونس نسبة إلى الإسكندر المقدوني. والمقدونس غير موجود في باكستان إلا في هذه المحلين ثلاثة هنا في هذا المكان، لا يزرعون المقدونس. مقدونس. ये ब्रोकली है, ब्रोकली، ब्रोकली। ब्रोकली। शिमला मिर्च, शिमला, शिमला मिर्च, शिमला, शिमला मिर्च। सॉरी, शिमला पुदीना, पुदीना, ये पुदीना, ये नाना, पुदीना। نعم. الفجل मूली, मूली, ये मूली है, मूली। क्या हाल है? ठीक है। मूली बकदोनस है आपके पास? एक है बकदोनस। सब लोग के साथ धनिया है, सिर्फ इस जगह में मकदोनस मिल जाएगा। अंकल क्या नाम है आपका? गुलजार। गुलजार। अंकल गुलजार के पास मकदोनस है हमेशा। एक दाना कितने का है? 20 रुपया। इसमें 5 दे देना। ये अबरख के लिए। ये गाजर है, गाजर, गाजर बिलगाफ, गाजर, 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 गाजर है।
बैंगन बैंगन ये बैंगन है, ये बैंगन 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 ثوم لحسن लहसुन لحسن लहसुन لحسن ثوم لحسن. هذا أدرك अदरक जिंजर अदरक زنجبيل अदरक أدرك अदरक नींबू नींबू ليمبو ليمون الصيني ये लिम्बू है. يكون هذا حجمه هنا، يعني هذه حبة تعتبر حبة كبيرة بالنسبة للليمون، ولكن هو يكون حبات صغيرة جدا. الليمون الصيني आलू आलू ये आलू है बटाटा प्याज प्याज ये प्याज है प्याज ये प्याज है प्याज कितना है दरी 160 का और कितना है दरी 140 का الدري يبيعون البطاطا والبصل بالدري، الدري هو 5 كيلو 5 كيلو الدري والمن 40 كيلو المن، فيبيعون البطاطا والبصل بهذه الوحدة، وحدة الدري وهي 5 كيلو، ويبيعون البرتقال والموز بالدرزن 12 حبة، ويبيعون بقية الأشياء بالكيلو الواحد. مالك عشانها؟ هل هو اليوم بطاطا مقلية؟ هل مثلا عشان اليوم فاصوليا بالزيت جيد؟ لا. بالطماطم. كاريلا هذه كاريلا خضار هندي يستخدموه دائما مرضى السكري، يعني يقطعونه تقطيعا ويطبخونه مقطع مثل اي طبخه ويضعون عليه بعض البهارات، ويسمى كاريلا. اسمه الانجليزي او الهندي لا ادري من اي لغه، لكن هو يسمى بنفس الاسم كاريلا ويستخدمه مرضى السكري. هذه بندي بامية. بندي ये भिंडी है, वो मटर है, मटर अल्बाजिल्ला मटर. طبعا الزهرة هي جوبي. أما الدراق أحد الفواكه الصيفية الشهيرة. الدراق يسمى آرو الدراق. طبعا ما شاء الله يكون هنا بحجم التفاحة كبير جدا. آرو ويختلف عن آلو التي ذكرناها وهي البطاطا. آلو البطاطا، وآلو بخارى البطاطا البخارية تنسب إلى بخارى لا أدري لماذا. آلو بخارى هو الخوخ هو آلو بخارى. الآرو أعتقد يسمى في مصر البرقوق أو شيء من هذا. الدراق البرقوق، فهو آرو تعني الدراق، وآلو بخارى تعني الخوخ. المشمش هو شائع عندنا كثيرا، هنا قليل جدا، يعني موجود لكن قليل، ويسمى خوباني. المشمش هو خوباني ليس كوباني، خوباني. هكذا نكون تقريبا قد استوفينا معظم الخضار والفواكه، ليس كلها ولكن معظمها. فإلى حلقة أخرى من برنامج الأردن للعرب، نستودعكم الله الذي لا تضيع ودائعه، وهو نحن نحييكم من إسلام آباد، والسلام عليكم ورحمة الله وبركاته.